ہمیشہ بایدیں کہ مسلمان ءَ را نماز ءِ معاملہ، فویل للمصلین، وہ قرآن فرمائے۔ مصلین آنی تو واسطہ تباہی ایں۔ کجام مصلین؟ الذین هم عن صلاتهم ساہون۔ نمازانی تہا کمی و کوتاہی کنو۔ تو اے ترتیبا نمازانی اللہ رب العزت ءَ فضل و فضیلت و آیانی درجہ و آیانی شان و شرف پہ ما بیان فرمائیتا۔ و اے دگہ حدیثے کیت، انشاءاللہ اس سر ما شما خبر کنیں کہ در اصل نماز ہما وقت و فرصت ایں کہ انسان گوں وتی ربا وت خبرا ایں، گوں وتی ربا خبر کنیں۔ یعنی بزاں اے وہدی انسان کہ تکبیر گوشی تو اللہ اکبر، و ہمدا کہ اوشتاتا نو اے چہ اے دگہ تمام رابطہ یان و چہ تمام وسیلہ و ذریعہ یان سستا و اللہ خبر۔ و خبر ہم ہما مبارکیں جملہ کہ اللہ وت گوشتگن گوں کہ نمازا کہ اوشتے گڑا چوش و چوش بگوش و تئی خبرانی جواب ہمیش۔ اللہ اکبر۔ زانگ لوٹی مردمارا کہ اللہ رب العزت ءَ مارا چی قدریں فضل سرا کرت۔ و انچو کہ عرض کو، اے دگہ حدیث ما شما گندگ آئیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو، ان احدکم اذا صلی یناجی ربہ۔ وقتی کہ کسی چہ شما پہ نماز ءَ اوشتی، گڑا اے دمان ءَ آ گوں وتی رب ءَ خبر ءَ۔ گڑا ادب ءِ خیال ءَ بداری باید۔ فلا یتفلن عن یمینہ۔ گڑا راستیں گورا تک مہ جنت اگر ضرورتی پیش یات۔ آ زمانگ ءَ بازیں چیزے جائز بوتا و آزاد بوتا و عادی بوتا، سادہ ایں زندگی بوتگاں، پٹ و میدان بوتگاں، ہشک و سیاہیں، نہ سیمنٹے، نہ بلاکے، نہ مرمرے، نہ فلانے۔ اگر کسی ءَ چو جپت بوتا و یک چیزے تہ کرتا، روچ ءَ ہشک کرتا و شتا، پدا اے دگہ اثرے نہ بوتا، بلے زمانگ فرق کنت۔ ادا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کن، ان بہترین عمل وہدی نماز تہا خاموشی و بغیر آ عملاں کہ نماز ایگاں، دگہ چیزانی تہا دست نہ سرینگ۔ رکوع کہ روئے و یک حرکتے، بلے ہارینان و چونکہ ما لہتی عادت گپ جنان، چاران انگو انگو نہ، نہ انگو انگو چارگ اجازہ، نہ ہبر و حالی اجازت، چو بے طرف و بے توار گوں تکبیر گوشگا برو رو۔ تہ جنگ ءِ عادت اشیں کہ لا یتفل قدامہ او بین یدیہ۔ مردم ہمیشہ کوشش کن کہ دیم پہ دیما تک مجاں، مخصوصاً اگر نماز تہا ضرورتی پیش یا و نہ کہ وتی راستیں گورا۔ ہاں، اہم ہما صورتی کہ مردم ایوک ات، جماعت تہا اے کار و نہ با۔ آئی تہا متبادل ترتیبی اگر ہنچین نوبتی ضرورتی ات، دزمالکی کاغذی مردم یکیں دستا، ہنچو کہ بازیں عملے مبی تو نماز فاسد مبی۔ لا یتفل قدامہ او بین یدیہ ولکن عن یسارہ او تحت قدمہ۔ ہم ہما زمانگ مطابق۔ یا ہنچیں جاہے کہ ہما پیم ایں۔ اے شہرانی تہا مسجد کہ پہ سنگ مرمر قسم قسم فرش وغیرہ جوڑ کرتگن، نہ ادے تو کی چیزی جاہ ہست و نہ جہلا نہ بالا۔ و چونایا عام حالت فرمان کن، لا یبزق فی القبلہ ولا عن یمینہ۔ ہمیشہ وتی عادت بکنے کہ قبلہ دیم پہ دیم گج یا چیزی کہ تہ کنگی، قبلہ دیم پہ دیم تہ مکنے، تک مجنے۔ و نہ وتی راستیں گورا، ولکن عن یسارہ او تحت قدمیہ۔ ہمیں چیزے ہم ترا حال و عادتا وتی دل و خیالانی تہا بدارے۔ اے نماز اللہ رب العزت ءِ ہما مبارکیں عمل ایں کہ چونکہ فرمانی کو، ان احدکم اذا صلی یناجی ربہ، وقتی کہ آ پہ نماز اوشتاتا گوں وتی رب ءَ خبر آئے۔ ایاک نعبد، من تو دگہ آدگہ بادشاہ امیر، ایاک نعبد۔ بزاں چی گوشگا ہے وہ انسان؟ کسانی گپے نہیں۔ اللہ ذات پہ ہر یکیا مہربان و کریمیں ذات۔ انشاءاللہ ہبراں دیما بران کنیں، دیمے دیوانا۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.